بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ ما شما رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سیرت ءَ گوش دارگ ایں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شریفیں مبارکیں زندگی ءَ ہمراہیں صلوات اللہ وسلامہ علیہ۔ ما شما زانت پیسریگیں حلقہ ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ سریتی راہ دا، غزوہ ءِ نام نی غزوت مؤتہ۔ ما شما زانت یہ مقصد یہ غزوہ ہمے سببا ہمے بادشاہ، غسانی بادشاہ شرحبیل ابن عمرو الغسانی ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نفر، رسول، سفیر ہمے راہ دا، ہمشان واسطہ دعوت اسلام ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کاگدی گون ءَ ہمشی سزای دا، کشتی، قتلی کو۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ سریتی راہ دا ہمے جاگاہ، بلی ہنچو بزانہ اسلام حقیں دین ایں، اسلام یہ کاگدی راہ داتہ، یہ کاگد مزنیں قیمتی ہستیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اصحابہ مزنیں قدر و قیمت ہستیں۔ و اسلام دین ہم یک مزنیں دین، قدر عظیمیں قدرے، باید دل توکا تعظیم بی بی۔ فواپس آتک جیش و ہنچو ما شما زانت تونت خالد بن ولید سیئیں قادہ شہید بیتہ، زید بن حارث، جعفر بن ابی طالب، عبداللہ بن رواحہ یہ شہید بیتہ، رندا قائد جیش خالد بن ولید بی و آتکن واپس مدینہ ءَ رستہ۔ و رندا رسول اللہ صلی اللہ علیہ وسلم شو جعفر ابن ابی طالب لوگا آئی واسطہ دعائی لوٹیت، یا اللہ سبحانہ و تعالی آئی جنینا خلف بکن، آئی چوکاں یعنی کاملیں صالحیں تربیت بدہ۔ شو ہمشان لوگا گوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم جعفر واسطہ، جعفر لوگ واسطہ ورگ اڈ کنے، فإنه جاءهم ما يشغلهم، ہنچی آیان واقعہ آتک مصیبتی مثل قتل، شہادی، آیان دل گمباد بن چوک جنین، آیان واسطہ خوراک اڈ کنے۔ سنت ہمشی ہر بہ مردمی وفات بی، مردم نہ روایاں لوگا مثل دعوت کنن، پرس دارن، مردگ مردم وت ورگ گرادہ نہ، سنت ہمشیں ہر بہ مردگے بی مردم ہمساہیگ آیان واسطہ یہ ساعتا خوراکے، چیزے، ورگے، سبارگے، شامے راہ بدیاں۔ فرندا لوٹائینت وت جعفر چوک بوت برازات، گوشت من برازات کہ عبداللہ کسانہ زورتی سری تراشت چوکیتی و رندا آئی لوگی اسماء بنت عمیس ہمے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعوت ءَ گوشت خلف کن کہ ابوبکر صدیق رضی اللہ عنہ رند جعفر بن ابی طالب ءَ ابوبکر صدیق ءَ سانگ کو۔ رند اشیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشکو یہ وادی القری برز، ہمیں چہ وادی قری ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم وہدی فتح خیبر ءَ شو، برزا ہمیں قبائل جمایا، گوشی ما لوٹیں ہجوم کنیں یا لوٹیں ثار بزیریں چہ اسلاما۔ و یہ ہبر آتک رسے رسول اللہ صلی اللہ علیہ وسلم راہ دا یک قائدے، راہ دا قائدے نوک مسلمان بیتا۔ نوک ایمانی آرتہ۔ وت خالد بن ولید ما شما زانت کہ آتک عمرو بن العاص۔ عمرو بن العاص راہ دا 300 نفر چہ مہاجرین و انصاری مستر کو۔ راہ دا شونی دا گوشتی برو چہ ہما جاگاہ روئے رسے، یہ مردماں اسلام تبلیغ بکہ، دعوت بکہ، بلی زانہ چویں دگہ جرأت مکنہ، اجتماع مکنہ، ما مسلمانان سرا ہجوم کنیں یا حملہ کنیں۔ دراتک عمرو بن العاص رضی اللہ عنہ، یہ غزوہ او یہ سریہ نام لی ذات السلاسل، ہمیں نام کتا ذات السلاسل، چی آپی ہستے نام لی سلاسل ودا، سلاسل۔ فیہ نام ہمیں نام سرا، یہ غزوہ ہمیں نام سرا بی۔ چو جنگ بدر جاگاہ بیتا، آپی نام لی بدر، بئر معونہ، رجیع، یہ درو ہمیں منطقہ نام، احد، غزوت احد، غزوت الاحزاب، خندق۔ فذات سلاسل، چہ ہمے سببا آپے بیتہ ودا نامنی گوشن سلاسل۔ چہ ہمے جاگاہ عمرو بن العاص شو رسے یک جاگاہے دیتی شان لشکر بے انداز بازاں، بازیں مردمے جمع کتہ، بازیں لشکرے جمع کتہ۔ ہمے مقصدا فرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم عمرو بن العاصا کاگدے راہ دا۔ کاگدے راہ دا، گوشتی، اے مردم سک بازاں، چی منا امر کنہ، وصیت کنہ؟ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم دگ نفری راہ دا، آیان مستر ابو عبیدہ عامر بن الجراح کو۔ آتکن ہور بیتن، گو عمرو بن العاص، قائد عام عمرو بن العاص بی۔ یہ مہاجرین توکا یہ جنگا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو بکر عمر ہر راہ دا۔ درست ہمے ہبر قیادہ عمرو بن العاص، اشی مانا، یعنی ہر انسان مسلمان یک جاگاہی امکانیاتی ہستن، چیزی توکا یک بدن یک صحابی نامنی غالب ابن عبید اللہ اللیثی راہ دا یک سریہ سرا۔ پدا ہمے یکیں صحابی واپس آت، دگ جاگاہی راہ دا۔ پدا واپس آت، دگ سئے سریہ پشت پشت رسول اللہ صلی اللہ علیہ وسلم غالب ابن عبید اللہ اللیثی او الکلبی، ہاں گوشگ بی الکلبی اللیثی، راہ دا یک سریہ۔ یک سریہ راہ دا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اسامہ بن زید آئی ہمراہ۔ حساب جندیہ۔ 130 نفر تا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نجد نیمگے راہ داتا۔ ہمدا شتا حملہ کتا، یک مردمی ہستا مرداس ابن نحیک، ایشی ڈڈین یا ہر بہ ایشی جنگ آت، کافران دیما آت، ہر بہ جیش پوشتا شو، شی پوشتا وشتات، ہمیں کافران جیش حمایت کو۔ ہمیں وحدی شروع بی جہاد، شروع بی غزوہ، اسامہ بن زید، دگہ یک صحابی انصاری حملہ کو ہمشی سرا، مرداس ابن نحیک سرا۔ مرداس ابن نحیکا جنگ کو، جنگ کو، چہ آخر ہم وحدی زہمی کپت چہ دستا، گوشتی، لا الہ الا اللہ۔ دگہ روایت کا گوشتی، محمد رسول اللہ۔ فکلمہ ای وانت، کلمہ ای وانت، انصاریا وت زہم داشت، گوشتی، لا الہ الا اللہ۔ اسامہ بن زیدا جت کشتی۔ کشتی رند حال آتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حال رسے اسامہ بن زید ہن سک درد بی۔ گوشتی، لا الہ الا اللہ رندا من جت۔ بس یہ و گماری جنگ کتا، ہنچین ہمایان کافران جیش دیما آتکا، ہر باب جیش پشتا بی، تشی پشتا آتکا حمایت کتگن جیش۔ گوشتی رسول اللہ توار جا، گوشتی، یا اسامہ، اقتلته بعد ان قال لا الہ الا اللہ؟ تو اسامہ، تو کشت یہ مردک لا الہ الا اللہ گوشت؟ گوشتی، یا رسول اللہ، قالها متعوذا۔ یا رسول اللہ، اشیا راست گوشتی لا الہ الا اللہ، بس گوشتی متعوذا، یعنی لوٹی وتارا نجات کا، لوٹی وتارا ببچی، گوشی من گوشون لا الہ الا اللہ، بلی من بچو، من نگوشم من مسلمان بیتو، مئے جنگا آتکگا، زہم چہ آئی دستا کپت، رندا ما یہ ہبری کو۔ گوشتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کیف تفعل یا اسامہ اذا جاء لا الہ الا اللہ یوم القیامہ؟ چطور کنے یا اسامہ، قیامت روچ ہر بہ لا الہ الا اللہ آتک؟ لا الہ الا اللہ ہر بہ آتک، قیامت روچ تو چیئے کنے؟ یا اسامہ، اشققت عن قلبه؟ یا اسامہ، چہ آئی دل توکا تو زانے، دل ہبران تو زانے، یہ حقیقی دل صدقی گوا لا الہ الا اللہ یا دروگی گوا؟ ما شما پیسر دروہیں مردم کافر نبیتگیں، تہنا رسول اللہ گوشت لا الہ الا اللہ۔ كذلك كنتم من قبل فمن الله عليكم فتبينوا۔ شما پیسرا ہنچو بیتگے، کافر بیتگے، مشرک بیتگے، لا الہ الا اللہ شما نگوشتہ، لا الہ الا اللہ شما دل توکا بغض بیتہ، رندا شما گوا لا الہ الا اللہ۔ تبین کنے ہر بکوش یکی لا الہ الا اللہ۔ استعجال مکنے قتلا کشگا۔ یا ایھا الذین آمنوا لا تقولوا لمن القى اليك السلام لست مؤمنا۔ يا أيها الذين آمنوا إذا ضربتم في سبيل الله فتبينوا ولا تقولوا لمن ألقى إليكم السلام لست مؤمنا تبتغون عرض الحياة الدنيا۔ اللہ سبحانہ و تعالی گوشی، ہر وش ما در کائے جہاد فی سبیل اللہ، مردمے گوشی لا الہ الا اللہ، گوشی اشہد ان محمد رسول اللہ، استعجال مکنے۔ شما دنیا مثل غنیمہ لوٹے، دنیا مال لوٹے، یہ مزنیں ہبری اللہ سبحانہ و تعالی کرا۔ گوشی رسول اللہ پدا ہمے ہبری کو، اقتلته بعد ان قال لا الہ الا اللہ؟ اسامہ بن زید گوشی من تمنا کو، من پیسرا مسلمان نبیتگوں، رند یہ واقعہ مسلمان بیتینوں۔ رند یہ واقعہ مسلمان بیتینوں، چی یک اسلام پیسریگیں گناہاں درستا معاف کن، چو رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتے، الاسلام یجب ما قبلہ۔ فک مزنیں ہبری، عظیمیں ہبری۔ مردم، انسان، ما شما مسلمان مردمان ظاہر چارے، باطن اللہ سبحانہ و تعالی دل یہ چیزے باطل اللہ کرے۔ مگوشے ایشی باطل سلے، ایشی باطل چوشے، لیکن مئے شمئے سرا حکم ظاہری حکمے۔ فہمے سببا یک مزنیں عبرتی پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم غالب ابن عبید اللہ راہ داتی کدید نیمگا۔ ہاں، لہتے لشکری گونا و یہ سریہ توکا یک واقعی، یعنی مخلصین ظاہر بی بی صحابہ چنچو اخلاص بیتا۔ یہ شتا چہ یک جاگاہ، یہ ہمیں جاگاہ رستہ دیتے یک مردگ نام الحارث ابن مالک اللیثی گپتے، گوشتی، من لوٹوں مسلمان بو، من آتکگوں مسلمان بو۔ من لوٹوں گوشوں لا الہ الا اللہ، لوٹوں رسول اللہ ایمان کاروں۔ من در نیاتکگوں۔ گوشتی، ہمیں غالب ابن عبید اللہ گوا گوشتی، شرم، مارا قبول نہیں، بس ما اگر، ما نزانیں، ما دل جم نہیں، لیکن ما تر داریں، ترا قبض کنیں۔ چہ یک شپ روچے بازلیں چہ ہر با تو شتے رسول اللہ کرا، تی ایمان صادقیں سالمیں، ما ہنی ترسیں تو بلکیں یک جاسوسی ء چمی ء چہ مردمان ہمے مشرکان چما ہبری برے رسینے، ترے راہ داتا، ما ترا یہ صبر کن، شپی روچے ترا بندیں، انشاءاللہ تی سرا ہچ اشکال نبی۔ فگپت بستے یک حارسی ایر کو، غالب بن عبید اللہ رد دراتکا۔ دراتکا ہمے شپیں تہاریں چہ دیر یکے نامنی جندب چہ ہمے رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابیاں چہ دیر دی، ہمے کافران دی گوشتی بلکہ یک صیدے شکارے۔ گوشت بیا جنیں یہ صیدے شکارے۔ فجت یک تیرے لگتی، ہمشی جانا لگے۔ فیشیا وتارا واپینت، وتاری نسرینت۔ گوشتی من ہر بہ بسرینو، ما پاشک بیں، صحابہ پاشک بیں، سریہ پاشک بیں۔ یہ سریہ ظاہر بی زانا، یہ سریہ رسول اللہ راہ داتا، نسرتی۔ اما جاگہ وتاری ہاموش کو۔ پدا دگہ یکے جتی، پدا کوپگا لگے، تیر کمانے، پدا وتاری نسرینت۔ نسرینت ہما جاگہ بس تیر کمانی پروشتن، یعنی ہنچو بلی مثل ظاہر مبی۔ ہچ او جاگہ نسرت۔ گوشت من بسروں بلکہ آ زانہ ما اکتشاف بی مئے امر۔ وت وت رندے یہ مشرکان گوا گوشت انا چہ ما، مئے گمان بیتا صیدے، بس ایشی صیدے نہیں۔ دوین تیر کمان ما جتن لگتن پورا یک داریے۔ حتما یہ داریے۔ پدا شا انگار کو در آتکن چہ او جاگہ شتن۔ جاگہ شتن ہنچو شیا وتارا داشت، بلی مسلمانان امر انکشاف مبی۔ رندا ہمے تیر کمان پروشتن، درے کتن، ہمے داگے کتن جاگہ۔ ہمے شپا ہمے صحبا اشان دل جم بیتن، مسلمانان ہمشان سرا حملہ کو، دونت اشان سرا غنیمہ بکنن، رندا واپس آتکن، حارث گوما ہمشی حارث زو، وتی حارث زو در آتکن کوری، بلاہیں کوری، کورا رستن کورا، یہ مردم بازار مزنی منطقہ ہاں، یہ کدید منطقہ بنی جذام ایشان درو صحیح بیتا، توار جا بازیں لشکری جمع بیتا، آ ہدار یہ مسلمان کور آ دستا شتا۔ در آتکا یک ہاری آتک مزنی، یہ آتک رستن یہ طرف ہارا نتونتا بروان دومی طرف مسلمانان نیمگا۔ فمسلمان واپس شتا، سریت غالب ابن عبید اللہ شتا مدینہ۔ ہنچو مدینہ رسیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم پدا غالب ابن عبید اللہ راہ داتی فدکا، ہمے سببا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نامنی صحابی بشیر ابن سعد، صحابی انصاری رسول اللہ صلی اللہ علیہ وسلم فدک نیمگا راہ داتا بنی مرہ، بنی مرہ ہمے نیمگا، بنی مرہ نیمگا بروے، یہ سریہ شتا واپس نیاتکا، فرسول اللہ صلی اللہ علیہ وسلم راہ دا غالب بن عبید اللہ لیثی ہمشان حالا بگری، وضعے بچاری، آیان کمک نسرا وقت پدا آیا شود دیتی، آیان حالی گپت واپس آتک مدینہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ انشاءاللہ دیم حلقہ بیان کنے، یک مزنی واقعی عظیمی بیتا، دیم حلقہ بیان کنے۔ والله تعالى أعلم، وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم.